نصیر بول دا تاجدار کیا دے زلفا مدنی دیا زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان واہ واہ سبحان اللہ اصل خطاب مناظر اسلام استاد العلماء دا ہونے میں تے طالب علم تو کچھ گاون دی خاطر اللہ اکبر کبیرہ میں اشعار پڑھ سکدا او سنو ایمان والو توجہ کرو شہر دے میٹھے زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان واہ واہ سبحان اللہ سبحان اللہ سیدنا صدیق اکبر